ناظرين مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار، آئون آهيان سائره سومرو. آئون آهيان فريا گل. سڀ کان پهرين هڪ نظر هيڊ لائين تي. هرمز واري لنگهه ۽ ڀرپاسي آمريڪا ۽ ايران وچ ۾ جهڙپون، هڪ ٻئي مٿان جنگ بندي جي ڀڃڪڙي جا الزام. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ چيو آهي ته ايران سان جهڙپن باوجود جنگ بندي برقرار آهي، ايران سان ڳالهيون جاري آهن، ڪنهن به وقت معاهدو ٿي سگهي ٿو. آمريڪي صدر دعويٰ ڪئي ته آمريڪا جا ٽي ڊزاسٽر جهاز ڪاميابي سان آبنائي هرمز پار ڪري ويا آهن. آمريڪي جهازن تي حملو به ڪيو ويو پر انهن کي ڪو به نقصان ناهي پهتو. ايران جي ننڍين ٻيڙين کي تباهه ڪيو ويو آهي، ايرانين جي حڪومت جنونين جي هٿن ۾ آهي. ايران ڊيل واري معاهدي تي بيعت نه ڪئي ته آمريڪا انتهائي شديد حملا ڪندو. آمريڪي پرڏيهي وزير مارڪو روبيو چيو آهي ته ايران اسان جي موڪليل تجويزن تي اڃا تائين ڪو به جواب ناهي ڏنو، ايران جو جواب اڄ تائين اسان کي ملڻ گهرجي. اميد آهي ته تجويزن تي ايران جو جواب سنجيده نوعيت جو هوندو. واشنگٽن ۾ ميڊيا سان ڳالهه ٻولهه ڪندي مارڪو روبيو چيو ته ڪل رات ايران تي ڪيل حملا آپريشن ايپڪ فيوري جو سلسلو ناهي. اسان کي ميزائلن جو نشانو بڻايو ويندو ته آمريڪي فوج جواب ضرور ڏيندي. سلامتي ڪائونسل ۾ روس آمريڪا جي پيش ڪيل ايران مخالف قرارداد کي رد ڪري ڇڏيو. روسي نمائندي قرارداد کي واشنگٽن جي چڙ ڏياريندڙ ڪوشش قرار ڏيندي چيو آهي ته ان جو مقصد بحران جي اصل سببن کي نظرانداز ڪري ايران کي اڪيلو ڪرڻ آهي. بحرين، سعودي عرب، يو اي اي ۽ ڪويت پاران قرارداد جي حمايت. قرارداد ۾ ايران کان هرمز ۾ حملا بند ڪرڻ ۽ ٽول ختم ڪرڻ جو مطالبو. سنڌ ۾ عورتن جي قتل واقعن تي سينيٽ ۾ بحث، شيري رحمان، خالده چانڊيو ۽ غلام ڀارو جي قتل واقعن کي شرمناڪ قرار ڏئي ڇڏيو. سينيٽر نسيمه احسان ڳالهائيندي چيو آهي ته خالده چانڊيو ۽ گلا ڀارو جي قتل واقعن سڀني کي ڏکائي ڇڏيو آهي، خالده چانڊيو کي هجوم آڏو گوليون هڻي قتل ڪيو ويو، گلا ڀارو کي عدالت مان گهر وٺي وڃي قتل ڪيو ويو. P P senator barrister Zamir Ghumro چيو آهي ته سنڌ حڪومت ٻنهين واقعن جو نوٽيس ورتو آهي، جاچ هلي رهي آهي. ايوان بحث بعد معاملو سينيٽ جي انساني حقن واري ڪاميٽي کي اماڻي ڇڏيو. سنڌ سرڪار پاران حق جي جنگ ۾ پاڪستان جي فتح کي سال مڪمل ٿيڻ تي جشن ملهائڻ جو اعلان، صوبائي وزير سعيد غني چيو آهي ته معرڪه حق جي ڪاميابي کي سال مڪمل ٿيڻ تي ڪراچي ۾ جشن ملهايو ويندو، سي ويو تي تقريب ٿيندي، جنهن ۾ وڏي انگ ۾ شهري شريڪ ٿيندا. ميڊيا سان ڳالهائيندي سعيد غني چيو آهي ته ماضي ۾ ڪراچي ۾ دهشتگردي جا واقعا ٿيا، ڪراچي اندر دهشتگردي جي واقعن ۾ ڀارت ملوث رهيو آهي، پوليس ۽ سيڪيورٽي ادارن جي گڏيل ڪوششن سان امن قائم ٿيو آهي. اڳوڻي وفاقي وزير غلام مرتضيٰ جتوئي چيو آهي ته مارشل لا، نئين اليڪشن ۽ نظام جي تبديلي سميت ڪجهه به ٿي سگهي ٿو، ايران جنگ جي ڪري معاملو رڪجي ويو هو، ڪجهه نه ڪجهه ٿيڻ وارو آهي، اسان کي ڪو به اشارو ناهي مليو ۽ نه ئي وري اشارن تي هلڻ وارا آهيون. نوشهرفيروز ۾ عدالت ۾ پيشي جي موقعي تي ميڊيا سان ڳالهائيندي غلام مرتضيٰ جتوئي وڌيڪ چيو آهي ته پيپلز پارٽي ڌانڌلي ذريعي اليڪشن کٽڻ جي عادي آهي ۽ عادي ڏوهاري کي ڏوهه کان سواء مزو ناهي ايندو، فوج ۽ عدليه شفاف چونڊون ڪرائين ته پي پي 30% ووٽ به نه کڻندي. ٽنڊو الهيار ۾ ڪبوترن جي اڏام تان لاشاري برادري جي ٻن ڌرين ۾ جهيڙي ۾ ٻه ڄڻا مارجي ويا، ڇهه ڄڻا زخمي، ٻيڙو خان لاشاري. جهيڙي دوران گوليون لڳڻ سبب احسان لاشاري ٿڏي تي مارجي ويو، زخمين کي سول اسپتال حيدرآباد منتقل ڪيو ويو، جتي نوجوان رفيق لاشاري به زخمن جا سور نه سهندي فوت ٿي ويو، ٻن ڄڻن جي مارجڻ بعد ڌرين ۾ ڇڪتاڻ. ٽنڊو محمد خان ۾ عورت ٻن ٻارن سميت واهه ۾ ٽپو ڏئي آپگهات ڪري ڇڏيو، بئراج ڪالوني ڀرسان عورت ٻارن سميت گوني واهه ۾ ٽپو ڏنو، ڳولا بعد لاش هٿ، عورت ئي ٻارن جو. اقليتي برادري سان تعلق، نالن جي سڃاڻپ نه ٿي سگهي، پوليس جو چوڻ آهي ته عورت جي عمر 24 سال، نياڻي جي عمر 7 ۽ نينگر جي عمر 6 سال لڳي رهي آهي، اڃا معلوم ناهي ته عورت ٻارن سميت انتهائي قدم ڇو کنيو، واقعي جي جاچ ڪئي پئي وڃي. راڌڙ ويجهو سولنگي بروهي تڪرار تان واٽهڙو نوجوان مارجي ويو، ڌرين وچ ۾ هلندڙ تڪرار ٻيهر ڀڙڪي پيو، هڪ ٻئي مٿان فائرنگ، هوٽل تي ڪم ڪندڙ پورهيت رابيل جوڻيجو گوليون لڳڻ ڪري زخمي، لاڙڪاڻي اسپتال نيئندي رستي ۾ فوت، 3 مهينا اڳ ميلي تي ڌرين ۾ معمولي ڳالهه تان جهيڙي بعد تڪرار شروع ٿيو، اڳ ۾ به 3 نوجوان قتل ٿي چڪا، ٻيهر ڇڪتاڻ سبب علائقي ۾ خوف واري صورتحال.